Ezû welat. Welatek min heye ji rengê êşê, li her baniyek wê xewnek min paldayî. Robar û çiyayên wê yê min in, yê min in qaz û quling û dar û deviyên wê. Xortaniya min li wir rabû pêdarê, baz û beytakên min li wir çûn sêdarê. Beza min, coşa min, xemgîniya min li wir. Min li wir vexwar jehra dildarî. Ez xwe dibînim di her stranek wê de, di her gotinek min de hezar bîranînên wê. Ku roj hat hewceyî dermanî bû, min bikin berdêl gorî serê wê. Bijî mamoste. Temaşemanên hêja, di vê bernameya xwe de jî em bi wêjekar û helbestvanên Kurd ku kedeke wî pir mezin di helbesta Kurdî de heye, mirêz berkembere, mamoste berkembere herin, tu bi xêratî sersera serçava hatî. Gelek spas. Bi rastî em pir kêf xweş bûm bi hatina te bernama me. Ev demeke dirêj bû me dixwest tevgi mêvan dê ji ber hin karên tenî taybet pêkan nebû, ne mimkin bû. Leîro em ê bi helbestên tenê nazanîn ku li gorî min berkembere gava ku bê bi navkirin bêjin berkembere helbesta Kurdî de çi ye? Ez bi xwe dibêjim henûniya helbesta Kurdî ye, ez wisa bêjim. Em ji ber wê jî bi hatina te em şanaz û serbilindin. Mamoste em dixwazin hekî di behsa helbesta xwe bikî pêşî berê her tişî bo me. Berkembere çima tenê di helbestê de israr kir û tenê helbest nivîsand? Hinek ê dikarim behs bike. Gelek spas ji bo mêvandariya te. Birastî min jî bêriya te jî kiribû, bêriya bername te jî kiribû. Lê ji ber bêderfetiya îro bû qismet. Bêguman helbesta Kurdî xwedî kevneşopiyeke gelekî dûvedirêj e û xwedî nirx û bihayeke gelekî hêja ye. Ez gelekî bextewar û serbilindim ku bi helbesta Kurdî re didim û disînim û bi helbesta Kurdî re jiyanekê dişopînim. Eger tu ji min bipirsî berkembere kî ye, ez dibêjim jiyana berkemberehî a rojane ne girîng e. Tişta girîng ew e, helbestên berkembere çi new û bi kêrî çi tên û gelo bi çi qasîkarîne bibin yek ji zincîreya wê kevneşopiya helbesta Kurdî ji bo min ew girîng e. Ango jiyana helbestvanî bêtir, helbesta helbestkarî jiyana wî ya rastîn e. Bêguman helbest di nav hunerê de beşa herî bedew, çeleng, narîn û nazenîn e. Eger helbestkarek bikaribe, bi rastî jî henûniya xwe, ciwankariya xwe, êşa xwe, xemgîniya xwe bi awayek ji awayên hunerî di helbestê de vebêje, raberî civatê bike, bextewariya herî mezin ew e ji bo min. Û ji ber ku helbest bi xwe rêwîtiyeke ber bi dilê însana ye. Yanî belê hiş û mejî yek ji amûrên vê rêwîtiyê ne, lê di bingeh û esasê xwe de tişta herî girîng dil e. Gelo te kariye ta çi radeyê te bibî, bibî nimûneya dilê xwe, te bibî eyneya dilê xwe. Ji ber wê helbest ji bo min gelekî tiştekî pîroz û qedr û qîmet e. Bêguman çîrok û roman û pexşan û êdina jî gelekî em bêjin şêwaz û formên hunerê ne, lê helbest ji bo min jiyan bi xwe ye. Mamoste serbilind pê vê te rojekê bi bînanînek xwe ez bêjim, yekî ji me pirsî got çima tenê helbest dinivîsin tu cureyek din ajarabîne? Min ji wisa bi henekî got bi rastî, ne ku ser fikirî min got ez î xenetê bi helbestê nakim. Ew ji wisa got ya çi pêv bû, yanî bi rastî got qet ser vê yekê nefikirî min.
لی موقع زن گلک دوچه دی گلک هست پشتی هلبستی برای خودانن بیشتر چروک و رومان و گلک جورین دی وچه لی کم کس ده هلبستی دمان یعنی از اوسا بیشتر کم کس چه آدرس پیکر نن بیشتر تنه بیه جوریا وچه به هلبستی برداوم کنن حتی داوچه هلبست نمیساندن لباقور گاوا که مبحثا هلبستی کری به نفشین این باقور و دمی بره کنگی میگوته به برکن بره نوی آژان آریج جمعی بودی یعنی جمع مجبور است ببراسی و گله بلکه تماشاگر مجبوره مسئله زنن جبر که هون او نفش بون که لباقور سال حشته بری حشته دکوارا تیرج دو هلبستی خو چاپ دکر دو شاند و بلاف دکر بیشتر کسی اندی که پاشه او هلبست وانجی چون اروپا اولو وقت روزن بارناس و گله کسی اند هن کسی اند او جنراسیون او ماموسته است. خواستم اینکه بحث سویه بکیجی براستی جمره دانستن دنیا وی وی دمی انسانی جبر کو پر شرطین دجوار هبو وقت جیان شرطین دجوار هبو و پاش ترجیح هواه کردی کو براستی وی چاقی اخافتنا کردی بخواه خدا خیلی که مزن بو یا جزکر نه که پر مزن بو جبو داغر کران هنگی از خواستم بحث سویه دمی بکی گلک سپاس جبوی پرسات براسی از آرژن آری به حرمت بگرامی ببیرتینم ایروژی کنگره کمالان ویچکارین کرده بوم از لبر بوم براسی جی من آرژن آری ببیر آنی و مجهوال را جگو خوزین ها آرژن جی لبر بویا از زانم و تشتین گلکی خوشتر و کمرو پیدل خوش به و پیش نیاز بکر نه. بله بگو من جهله که به نفشا که هم جرد به جه نفشا تیره جه کسی گله کی به شانس بون. و دهله کی به جی گله کی کسی هم به جن این لعنت کری بون. جبر چه لعنت کری بون وقت جی دیار کر ودمه کسی کو به کردی با آخویا براستی جی دناو جواتی ده کسی جریزه کسی گندی کسی نزان سا ده تا حسباندن جبر کو پیلا آسیمیلاسیون و زخت و زورداریا لسر چاند و کلتر و زمان کردی گلکی بخداری ده تا مشاندن حساب که لسر دیوارین قهوه خانه آن لسر جامعه نوا لسر پنجره نوا به هاتبو نویساتن به ترکی با آخفه و گلک خوش با آخفه جادوا شرط و مرجاده براستی نویساندن به کرمانجی به سر خواه هولدانه که براستی ویرکی یک بو یعنی هولدانه که پیروز جی بو لی چما به هلبسته جبر کو هلبست دناو توره ادبی ده طیبتی و خسرین وین گلکی مهم هنه اگر زمان تا حاطبه قدخه کرن اگر زمان تا وک زمانه که نه بناف کرن و تنکار بی بوی زمانی خود درب بکی و تالیت بخوازی بوی زمان بجی و ادبیات پیک بینی و هلبست بنویسی بمن تشتکی گلکی خوشبو پیروز بو جبر که هلبست تالیه دانستاندنه که درست به پیویره یه فرقیتا دنوبر رومان و چیروک و امبیجن هلبست یک جا گرینک بله زمان چخاصی هف پار بجی لی رومانوز و چیروکنوز به هبوک سازیه رو مجوله، به گرامتیک رو مجوله، لی هلبستکار پیویره ده و دستینه. و جا ام کسی نوک نفشا تیره جه، ام خودی شانسه که بون. چما؟ جبر که ام لمالا خواه، به دایکا خواره، باوی خواره، برای خواره، به کرمانجی داخل بین. هر پیوه که ما دخوست داخلی هلبستا کردی بکن، ما او پیو باش ناز دکر ما دزانو بو او پیو دکاره تمثیلیه تا چه بکه ما دکاره بو ام باره کی دن رنگه کی دن بدن وی پیوه وی پیوه پیوه کی دن را بینن جمع هف
و بتام و برنگ که کرمانجی جنو و زمانه که بکار بینن. بگو من لگل کو وی کار گله که زور و زحمت مخابن تجربه همه جیتونه بو. براسی یعنی ما لبر دست ما ام بیجن دیوانین جگر خوین آن این ملای جزری تونه بون. ابجی به شانسی یک به سعودک ما بو آوه هنگی. مخابن هل بزوانین وی نفشه ما هف ندیتیا. حتی پشتی ده ساله منو آرژان آری هف ناز کرد. منو روژان بارناسی رو برو هف ندیتیا. مم رونگا مهن ندیتیا. تنی آرژان آری مال میسانش مهف ناز کرد تالیه ما دوستانی کنی خود چون بس محل بس تی خود دشاندن نهاجی او لجنه کیه براسی نزانم ما دشاند دیار بکره ایجا او لجنه کی بو چاوا دنه قاند لی تنی مزان بو کوارا تیره جه لی ازمیره تی وشاندن و تالیه او کوار دهات ام جی دهاتن دیار بکر، آن جی دیار بکر کسی که بیتا کوارج مره دانی، ما بوی آوی. به هلبسته هف ناس کرد. لی تشته که گله که پی بختوارم، بی که ام هف ببینن، بی که لسر پوئتیکا هلبسته کردی باخبن، جخوره رنگه که تشته که پیدا بکن، آنگو تجربه که ما چه به، دمات هلبستن د کوواره تیریجه د دنهری تدبیجقه یک جه قلمه درکتیه زمانه که خورو، زمانه که ساده، زمانه که هرکبار دله که جدل، دله که حنون و دله که که بکار به جواته که بحبینه او جه طایبتی یک آوه نفشه بو لی ادبیجم او جه بر بکار آنینا زمانه مدهات و بیام دوی لسر کوارا تیریجه و هلبزوان این تیریجه گلک نرخاندن و لیکولین بین کرن از لبر گیانه و بجنا خود تاوینم اکو ساخن اکو چونه بر رحمه خوده جی بکورتی سر بوریا تیریجه دگل کو نوک تشتک روب روب جی لبلیش بو نفشامه بو دبستانک براستی بو هولدانک جبو خونو کرنا هلبستا کردیجی همجیش بو او کسین که دوان دوی کواری در باس بو جدل سپاسی خود بجن ماموست ایرو تگوت یا ایوین دمی مش مهفدو جی هلبست هف ناست کر جبر خوربونا هلبست جبر پیوی جبر هستان تو هلبست ایرو چواد بینی ماموست 35 سال 40 سال هم بجن سر در باس بوی ایوین دمی وی ایرو گوات مقایست کن بخوده گلک درفتین لبر نویسکارین وی نفشی چه هنه یعنی جهیلا امبیجن چافکانی آوه جهیلا برهم آوه گلک برهم و چافکانی هنه لی مخابن گلک جبر گلک سده مینوی هنه از یک بی یک نخوازم بیجم از هنه که دست نشان بکن نفشا میا ایرو مخابن لبر جبر کو لمالباتا خواه به زمان خواه دایی که نا آخوه جبر کو دکولان این وی باجاری ده زمان دایی که بویه زمان دویم بویه زمان سیویتیه و بر همین کلاسیک چی جبر کو لبر گلک جبر لبر چاوه گلک کسا وک تشتک دماوی بوری هاتی حسباندن زمانه که سخت، زمانه که رق، زمانه که دوری روح و گیان جوات تی بکارانین. ات تثبیت اک منه بلکی نحقیل جوات کم لی تشتا ایرو کو ده هلبستا کردی ده لبر ما جبو ما پرزگره که هری مزنه بکارانین زمانه. بلی نفشا روشنه حتی سال 2002 جی نفشه که براستی جی به هولدانه که باش به لیکولینه که باش به ازمونه و تجربه که باش به پوئتیکایه که به زانینه که
دست به هلبسته کردن و بر همین واجی دیارن و او انسان جی نافدار جی بون و از گلک سپاسیان خواه پیشکشی واجی دکن من بخواجی گلک سود یک جی توی دوی نفشیده من گلک سود جوا ورگرد لی مخاب نفشایی رو جبرکو بیکو و بخوینه بیکو جگر بخوینه بیکو راجان بارناز بخوینه هلبسته دنویسه ادامت بوی آوی هلبسته دنویسی اگر تئوریه که تیا در حق هلبسته ده و نمازه تو دیروکا پاشخانه یا هلبسته کردی باش نزانه بی تی نکار بی هلبسته که ده طیبتی جی دوار زمان ده تی نکار بی زمانه که کرمانجی کردستانی دست خواه بی یعنی تخص از وقت فکرم سلیست وی دمی در فتونه بو ایرو در فتحیه دی مخابن نفشی رو جنراسیون ایرو هم دبینیم که او تام و جیجا زمان کردی دی بر همه وانده هم زیده نابینیم یعنی بهتر هم بیجن چکری بهتر هم بیجن بن منطقه ترکی دی بهتر و او بیجن او تشتی که تا بحث کر مخابن هم نابینیم ایجا چاره سری چی ماموسته تو چه پیش نیارد که بوان نفشی مینو بگو من چاره سری لخواه وگرینه یعنی انسان اگه بخوازه در حق جوات آخواده، نتوه آخواده، در حق اردیگاری آخواده تشتکی ببیجه و بیجه بنویسه دوی لپاشخانه آخواه وگره دوی کلپور آخواه باش ناز بکه بخوینه او کی بون چه دگوتن به چه آوایی دگوتن فرهنگ آوا چه بو هیماین وا چه بون یک جه خطره اک هری مزن جه اوه دبه جن هلبستا مدرن لسر هیمای تی آوا کرن او هیمای وقت تشتک عجیب و سوسره دبینن لی هیما نه اوه کو تشتک کس جه فیم نکه تبینی پیوا بینی جمعه و تشتکی کس جه فیم نکه بنویسی دکاره پیوه که بسر خواب به هیمای که گلکی خورد اکی ماسی دورده دوی ام هلبستا این بریا خواه باش بخوینن و باش بناسن بنرخینن تشتی کوب کری مبی دوی ام و پیوال درکی نوت بکن و دهان جاران بکار بینن تا ام وک کردکی دنیای چاوا شروه دکن ام دنیای چاوا هیز دکن جداتیا مو یکی عرب و یکی فارس و یکی ترک چیه بزانه بن هنگی امی بکار بم هلبسته که کرمانجیا خورو ساده و برح و گیانه که کرمانجیا هاتی نویساندن بنویسند اد بیجم خبات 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 از ایروژی هر شف چارینه که آن هلبسته که این بریاخ و نخوینم هدارم من نای صبرام من نای هر جارا که از هلبسته که روژن بارناز، آن قدری جان، آن حجی قادری کویی، آن احمد خانی دخوینم از لخوه مکورتیم پنجره منا شروفکرن دنیای رونی ترد به از پیتر بر بگیانه خواه به دمشم و پیتر خواه نازدکم یعنی کرده که چاوا دکاره بحثا گنده خواه بکه کرده که چاوا دکاره بحثا باو کالین خواه بکه از بوی ده حسن دما از بوی ده حسن بگو من او پیوو او تشتین که من خواندنه دبن سدم که اجی تشتکی دن بنویسم امامو سو خوازه و کسی که زود دست پلبسی که رو کلبستوانه که که رو دناو قط نبل باکور پرتین آسین و حس کردن ام به حس انتین ای رو الهلوسته کردن گو داریل کن جبر که بریا چند روژا کارساتک مزن لجزیری حات پیکانین نحقی و زورداریه که مزن لسر گلی محات مشاندن از خوازم هلبسته که خواهی لسر جزیره حاکیه نویساندم بریا چند سالا
دیاری گیانه و انسان و گل خواهی جزیره کرم اکمام است لبر دریه باجر بشو راوستیم لبر دریه باجر تنه تازی و چله بو برف دباریا لسر رویه و ایشو خمگینی لمله منه چپه مرخاسی آمن لیا راسته کووانی من شرم دکر بگریم جترسه و سرمایه نج دنگی وی بلورا قدیم بویا ده بقرسیام گر نکرا آگره دلی من تقز ده بمریام بشو راوستیم لبردریه باجهر لحشر من خوکشتن چله بو لستاسیونان کرین میروین بقلقال لخانین کبناره بدنین وستیایی بسترکین لسر چیایی رونشتی را سماخ دکر بایی او هر دشارانت هستین دهندره من در رازایی ده تقص بمریام نتینا چاوین تبویا بشو راوستیم لبردریه باجر خزان عاشق و چله بو هر دقهریم جوه بر جا نوبدار لید بشرن براو شک جهشوی لورد تاییسی عشق و وک عزیزا منا لدور که من هیس نکرا تینا دلی وی دخونا که گلگلی ده هلما وی نگریا لسر دلی من تقز ده بمریان بشو راوستیم لبردریه باجر چاوی من شل چله بو دنگ نحس یه فرشتیان نفرین تاونادیتی بهنا مشروبه سرخوشان لاشفروشان پیخاس و ریبران سلاو ددان من او شو وقتی را جکوان فلتی دبهوری دجان من ده باجری وقت ورشان از داویتم نهینین خواه او هر کورتر بناخده بوم جدیو لا بمرم چله بو برف دباریا تازی عاشق و خزان بوم وک گندیه که وحش راوستی بوم لبر دریه باجر هیلک من بر جابلک لبر جنوه تیر درخسین هیلک من مدرسه سور بدنگیا با افسون پنجره و دبه اشقه او از اوزاروک چیایی یش دشبیا هسپکی رحوان تقز ده بمریام من خواه نگرتا لکزین تین باجر به شاد بو سپاس ماموسته بجی ماموسته یعنی براستی که توی هل بسید خونه او هبونا هست هبونا و خورتبونا یا براستیش دل انسیناتی پر دیاره پر درکیف پیشه و هستانا ده هل بسید به شاقیم بپرسن هست باندور خواهی چاو هایی تسیر خواهی چاو هایی و وقت بریانه تا گفت که هنگس دنرخین نورخنیات کن کود بیشن هلبستان و جن بهتر هیمای فرم اف هست براستی جه هرگاه هنگی ل پاشت مینه ده هلبستا برکم بره ده هست چی؟ به من اگر هلبست وقت آلاوا سرک زمان ده آدن دل اگر تو زمان او دل خواه لحف بینی تو بکار بی زمان دل خواه جنو و بنویسی و با آفرینی کی بگور من هر حل بسکارک خودی شوازه که خودی دنگه کی روحه کی جدایه اگر تا او زمان دل خواه و هونانت تا دار بر تشیا خواه تا هستین انسانی جدلکی خاص نویسانت بگو من و او هلبست تسیر
له هر کسی بکه نه حوجه کو او کسی کو گهداریات بکه به زمان تا بزانه با آن نزانه به او هف آهنگی و ملودیا وی زمانی بخواه آوه هلبسته بخواه وی تسیره که لی بکه و جا مثلا هیمای اگر هیما خواب بس پیره وی زمانی کو علاوا دلی تایه هنگی بمعنه دبه جبر ویج نحو جهت زمانه کی کو کس جه فهم نکه بکار بینی زمانه کی کو تجه فهم بکی تپی باور بی کو او زمان زمانه تو ارحته و هر کس جوی زمانی حزب که و هر کس جوی هلبستی جی حزب که و جا هلبست بسری خواه هسته هستین انسانینه انسان اگر لبن دنیای جی دما دگری وک مدگری لأوروپا جی وک مدگری و لشرقی جی و لغربی جی وک منو وک تا دگری دما هستیار دبه جی دما همان هستن یعنی زمان دل زمانه که جیهانیه بله پی جدانه تش جدانه لی او آهنگا زمانی که اگر بب عینه یا ویدلی و هنگا او لیریزما او آهنگا دوه البسته ده وک مزیک چاوه مزیکو ناونتویه انسانیه گردونیه و او مزیکا و او رتماوه تأثیری که مزن لحمو انسانان بکه جبر به هست امبیژن هویر ترشی البسته راست ماست تثبیت که براسی پر خوش یعنی اوایا سپاس ما مسته ایرو به گاوه نکی ببینن و این چاو دریا بکن یک کس شوان و کویرو تکاره تایبت جبو باکور از بیشم جبو هلبسته کرمانجی از بیشم یک جوان کس شی یعنی جوان کس یک جی توی کو تکار نرخاندنه کرد که در حق هلبستا کردی نجبا کو اتشه گوری خبات ته ځان ته دمه کې درېج سر هلبستوان جی کو یک کو نویسان سر هلبستی وان دو سه یک دو درېج بو تو هلبستا کردی بگشتی چاد بینی رو از خوز منه که توی نرخاندنه بکه هیوی که دیدن یعنی هلبستین کویرو تین نویسین بگمان یعنی هلبست دناب جوانکاری کردی ده یا هری روناقه یا هری شولاوی رونایی ده در دور آخوه هلبسا کردی بگمان ایرو دناب هودانه که ده بگمان تشتین باش تین کرن بس هلبستا کردیا کو دکاره به هلبستا جیهانی ره بده و بستینه حتا وا دبن سها خود بهله و روشا ایرو کو امتی ده ام پی خمگین دبن یعنی ملای جزری دما دگوت گر لولو جمنصور تدخوازی ور شعر ملا بین تب شیرازی چه حاجت براستی از تخوازم ایرو هلبسکاره که کرت رابه ببیجه یعنی چه حوجه یا تب ترگوت اویار هیه آن نزار قبانی هیه آن فردریک گارسیا لورکا هیه ور می بخوینه بلا وی بیجه یعنی اتخوازم او چه به لی بگو من جبر سدم این دیار کو وک نتویک هیجی ام بروح و گیان اخوه ام هی نبونه کرد هیجی ام زمان اخوه با آوایک راحت و حسان نکارن بکار بینن ویجا اف زمان حتی که بکار به هلبسته که دنیایی و کردی بکار بینه زحمته لی هودان هنه پیش نیاد که ما بستم مثلا تا گوت یا بریانا دا آخفتنا خود یک جه تا گوت خبات دوی پر بکرین یعنی تل بی حال خوش از حشف از هلبسته که دخوینم یعنی یا جی قد نبی یکی قلاسی بی یکی نوجم به جی خیلی ویج ما بستم مثلا جبو او پروبلم ها کتو بحث که او کشه ها کتو بحث که جهول را به او هلبستوان کانجی دویجی د انجی مرو وک دنی جرزه کو جان خود جی کو کار بج بو کو خور بجاس کردم وزو کرد کی دجیم د فکرم او دویز وسا بمرم شي او کرد کی مینا کز بش ته چه پیش نارد کی
یعنی سر پشیده جبو هلبسکاره کی کردی نفشایی رو اگر بخوازه براسی جه هلبسه که گله کی سرکفتی بنویسه وقت میگو کارو خبات یک عدد دو دوی های جه تئوریا هلبسته هبه هلبس چیه فرقیتا دنابره هلبست و چیروک و پخشان و ادنه ده چیه سربوریا هلبستا کردی و آجیهانه چیه چاوا دست بکریه چه قناق در باز کرنه ایرو هلبستا جیهانه آجیرانه ما آمه دچه روشه ده گلو هلبستنه هسته بله هست مگو هفیر ترشه هلبسته لی او بتنا سره خوشی تیره ناکه قلب ماس شیه یه بله دوی بکار به ببه ماس تاکی بتام جی دوی توبکاوی جیه به بگو من یعنی دهلا توریه ده دوی خواه پیش بخو وکی دن دوی اجبو نویشکاری دوی جم دوی تئوری هلبست باش بزانه با کلاسیکین ما باش بزانه با جوان ازمونه تجربه یا سوده ور بگره وکی دن دوی هشکیوی زلال هبه یعنی دما جواتا خواه دما نتوه خواه جدور وک هلبسکاره که لی دنهیره وک عینه هلبسته دل جواتا خواه دنهیره دوی باش بکاره با پیناسه بکه و شروفه بکه گلو جواتا ما ده چه روشه ده ایرو چه ده جنی داخوازاوی چیه خوناوی چیه تنه ایش و آزار وگوتنا ایش و آزار تیره ناکه کردا تیره خواه ایش آخواه جوتیه ایرو نروشا که ام ببیشن آخ خلیل ما بو نزانم چو بو چاو چی بو گنده ما والا بو نزانم چو بو او دور بوری دوی ام رین پنجره و آسه نوج بو هلبستا کردی ببینن کو بکار به هلبست به جوات را بده و بستینه جوات لپیشیا هلبستا کردیه ایرو تا دمال راپرین هلبستا جواتا کردی دنه ایری تا دمال برخوادان نتوه کردی دنه ایری تدبینی که هلبستا کردی چند گاف لپاشه حالبو که امزان که انتلکتویل و هلبسکار و نویسکارین ولاته که وجدانا وی ولاتی نه دویل پیشیا وی ولاتی بین جواره ببین ریبر ها دوی بی باش بزان با خودی ایدئولوژیه که با یعنی دوی فکره که وی دو در حق دنیای ده هبه دنیا چاوا چه بو به چا آوایی خواگهان ده ایرو پرزگره کن لبر خوزای لبر دنیای لبر انسانا چنه دنیا چاوه دکاره خواه بگوه را آشتیه که ماینده و باش چاوه دکاره پیک بی دوی او پرس گش ده سر خلبستوانی ده خودی برسوه که بین دوی برسوه که آه هلبسکاری هبه دوی واری ده جبوه هلبسکار نه ایکو ایرو دبیجه یه هلبسکار پیشروژه آواده که پیش روشی ده بیجه آکو ام نابینن لی اول مد ده هیس کرن که صبح و دنیا بوی آوی با امی بوی هلبسته بکه و ناف چالکیه که دنده جبروی هلبسکارک آن هلبسوانک باش وی زمانی نوترده که وی جواته جی زاناتر و هشمنتر و چالکترده که بله کاری هلبسکاری نه وکو شیرت و پندال تبکه لی هر هلبسته که باش دما بی خوندن خوندبان دبه خودی آگاهیین برفره وکی دن هیویامج و داخوازامن جواتا کرده اوکو قدر و قیمت بدن هلبسکارین کرد چاوا ملای جزری فقیه طیران ایرو ام سری واسون دخون چاوا ایرو ام چارین وارج برد بیجن دوی هلبسکار جواتا کرد خویتیا خوال هلبسکار خوا بکه دوی وا ناز بکه مخابن اجی تیده
اف 40 ساله هلبستا کردی نهاتیه خوندن نای خوندن نه خما تو کسی هجی تو کس پنج پرا به هلبستا کردی ناده لی از باز زانم کو سیاست بگیر حتی فروشکاری پیدوی به هلبست هیا کو بکار به بلاغات بکن کو بکار به مال خو باش بفروشه کو بکار به گرسای راک سرپیان کو بکار به دروشمه که به کارتیکر و تاثیر ببیجه دوی رسته که شیخ مصفر جبر بکه آر روشن بارناس بزانه به ویب کیری وی بی لی مخابن ایکو رادبه و همه دی پیوا داخه به دبیجه دوره هلبسته بهوریه و هلبسته ایدی نه تو تشته جیهانه ده و تشته که گله که بخطره و براستی یعنی او دم بهورین تشته که لگوری جواتا دو گوهر ما مسته یعنی ساعتان تخوش بینی یعنی دبا کل اوروپا هم بجنه و دم ماهی در باس بیا هلبسته لیرو لرشترات ناوین یا جی تایبت جبو کرده کس نگاری داب که دوره هلبسته در باس بیا یا جی تسیره و سر جواگه تونه ای یرو هم دندن سردست کرده بخوشی گوه که هیتابی کرده دی که رادجن بر همه هری باش کلاسیکی کردی و پیشکش دیکن دی بجن وای ما درخستی یا جی هم چاپ دیکن یعنی یا من موزیم بگیر یا فقیه تهران بگیر و اکیده لی هم کرد سیاست مداران کرده بی یا جی هم بجن جواگه کرده بی مخابن جبر گلک سده من دنیان جواگ ناسیان سوسیولوژی ندوی شیاربونه دی که قیمت هلمسوانی خوشی بویرنگی بزانه بی وکی ام بجن بر بدایا برنامه و ام تخوزنه که واسه خبات ایتب کنم مسته یعنی چند برهمه تا درکتن حتی ناس خوزم نه که تماشوانه ما هایدار بکش بیم جاری و آنها خبات بردسته تهی گلو یعنی وک تجی دست نشان کرد هلبستان منا اولا به کرمانجی حبته نهاده به کوارا تیره جهاته وشاندن لی مخابن حتی سال 2001 جی منه کاری ام هلبست این خواه وک پرتوک چاپ بکن تا نها بناوه ایش پاندومیم شاگرت این اوینه شربتا جه ایگر دلی من پالگه جه اشخیره هایکو و جه دوریه را بر همین من حاطنه چاپ کرن او دوری حت 8 سالانه لسر نرخاندنا هلبستا کردی بگشتی خباته که من هیا مخابن نزانم از هنه که پیر بومه ایدیش بر تراریه نکارم یعنی هی من بداوی نه آنیا انشالله به زبستانه از بکار بم راگهینم برخونده بانا وکی دن دیوانک من هلبستا هیا ماموست از بارم تونک نحقیل خود که یعنی گواز هلبستی تدخوینم و استدشوپینم یا دلکتی پر جوان و ویندار هی از بیجم یعنی اینا هلبستی تد تیگه یا جم بیجن او هستین اوینی پر خورتن ماموسته و تو پر باشی دنوی سوان او اوینیات تج یعنی اولو از خوزمین اکتی بحث هایی بکنی هلبستی ده اوین دکاره نکی شروع بکن یعنی اوین جرو روژا روژ تا ایرو هر بویا مجارا هلبسی و هلبسکاری بگو من هنکا اشقا خدایی تصوف شخور وک اوین بکار آنی نه هنکا اشقا بشری بکار آنیه هنکا آزادی وک اشق شخور هلبجارتیه هنکا خوزا هر یعنی اشق یک جه تیما و مجاره که سرکه آه هلبسته یه بگو من عشق بخواد دله یعنی اگر تو بخوازی خواه و بیجی تو بخوازی ببیجی وک گیانه ورک لسر وی دنیای از دخوازم خواه و بیجم دوید تب عشق بشخولی دوید تج کاری خو حزب کی دوید تج جواتا خو حزب کی دوید تج پیوی حزب کی دوید تج روژه حیوی اشتره ببیجم شوی تج کیزکی نزانم جو مار و دوی و هر تشتی دوید تج حزب کی ایجا شاعرک براستی جی اوینداره جی هر کسی بهتر به دنیای به حاتیه گریدان جی دنیای حزدکه جی انسان حزدکه جی خوزای حزدکه یا من اگر توش می‌پرسی عشقا کو از دبیجم
او عشقا من یا دنیای بگشتیه یعنی اش دار و بر و مار و دوی و گر و نزانم سیرکا بگره حتی کیزکا و چه تشتا که لسر روی وی دنیای هز جهزدکم او و کردکی که نحقیه که گلکی مزن ظلم و زورداریه که لوی ملتی آتیه کرن که اوی ملتی ربن نکاریه وک انسانه که عشقه که بشریش بجی از دخوازم بله از دخوازم وک هلبسکار کرد ببم بردف که وی نتویه به عشق و هیجان و به دل وی دنیای را پیچم نه وک برکنتنه وک کردکی یعنی جبو من بریا برکن کرده پاش برکن جیده یعنی دما از خواب دبیجم از کردا بدبیجم جواتا کردا بدبیجم خون و خیال کردا بدبیجم او نحقیا او ریل برگرتنا خون و خیال کردی از خوازم شخور آسوی که پنجره که ببینن و ایرو از پی گله که شاناز و بختوارم ایرو کرد براستی جی به برخودان آخو هلبسته دن بیسن ایرو به برخودان آخو هلبستا تین ویساندن جیهان دایه بر لحی آخو کوبانی بویه بویه ستیرکا گش آم رو واهیه ایرو لهر دبری دنیای دما کوبانی تیگوتن عشق تیگوتن دما کوبانی تیگوتن مروواهی تیگوتن دما کوبانی تیگوتن برخودان خوزا یعنی از گلکی شاناز و بختوار و سربلندم که از یک جه کردکی یا کردامه که بومه بردفکی بومه شاهده و برخودانا پیروس اینجا چما از نب عشق ببیجم از چه بیجم یعنی تهیست یمه چه خوش اندیزوان سپاس ما مسته هرمی اولا وقتی مهنه که بردائی هات امی پلبسته که جبو خدینن جبو هات ناتمه مسته ام پرکیب خوش بون دوباره سپاس دیکم سپاس کت براستی به زحمتی که مزن پشتی ریوتی که دور دریش تحت بو میوان برنامه همه ام هیوید کن حتش بدلت به و به هلبست به گلک سپاس اجی هیوید کم برنامه همه بدل بینرین ما به دل دیدارین ما به دل کردا به و کیپا اگر ما کیلیه دل کرده که خوش کرد به از بوی سربلندم مالاتا و صحتا تا خوش از گلک سپاس کم سپاس خوش تماشوان هجا دوی برنامه خود جی وک مگوت خزمتکاری هلبستا کردی برکم بره میوانی ما بو حتی برنامه کدن و میوانه کدن بمینیم خیر خوشی بخاطری و جباگری را ود بیجم چیروکات ده از کره تمه یه جر نخواش و رو قمر یه سری نتوانت لبر تو کسی من شیر بخار جگهانین تا خونین خواه لباکر لبانیان او خواه گهانت رحین خواه لگلیان او مزن بوم بو گوه گوه با بخوشا خوشا چم بقبا قبا کوان ای کردستان جبروه رنگ من دشبه تا دنگ من یه تیه او آزادیه هر دخملینه خونین من جبروه جباگر و بحوزان را ود بیجم چیروکا باو کالین خواه جبروه ناتبته دلی من